جئي جهوليلال دوستو گيارس اچڻي آهي ته وڏي گيارس تي اسان ٺاهيندا آهيون گيارسي چاپ. جام ڄڻن مون کي رڪويسٽ ڪئي آهي ته اها گيارسي چاپ مان توهان کي ٻڌايان ته اچو اڄ مان توهان کي اها سنڌي گيارسي چاپ ٻڌائيندس جيڪا ڏاڍي ٽيسٽي ٿيندي آهي اور چٽپٽي ٿيندي آهي. ويڊيو اينڊ تائين ضرور ڏسجو پسند اچيو ته لائيڪ شيئر اور سبسڪرائيب ضرور ڪجو. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آ منهنجي چينل هنر مسڪان کا سنڌي تي. اهو اهو چينل آهي جنهن تي سنڌيت سان رليٽيڊ سڀ ويڊيوز مان اپلوڊ ڪندي آهيان چاهي اهو سنڌي کاڌو هجي سنڌي ٽريڊيشن هجي سنڌي ڪلچر هجي هڪ هڪ ويڊيو منهنجي چينل تي اويليبل آهي ته توهان ضرور ڏسجو اور پنهنجي مائٽن ۽ دوستن تائين اهو ويڊيو ضرور پهچائجو ته هنر مسڪان کا چينل تي اهي ويڊيوز اويليبل آهن. اچو ته ويڊيو شروع ٿا ڪيون پيا. سڀني کان پهريون مان هتي ويهن کان 25 گرام گدامڙي کنئي آهي لڳ ڀڳ ٻن چمچن جي قريب ان کي پسائي رکيو آهي ان کان پوء اسان ٺاهينداسين سڀني کان پهريون چاپ يعني پيٽس ٺاهينداسين ان جي لاء پهريون فلنگ فلنگ جي لاء کپندو پهريون بيهه بيهه کي مان بوائل ڪيو آهي ٽي سيٽيون لڳائي ڪري ڇلي صاف ڪري ٽي سيٽيون لڳايون آهن. اهي بيهه سٺي ڪوالٽي جا آهن ته جلدي ڳري ويا آهن ۽ بلڪل سافٽ ٿي ويا آهن. اگر توهان کي لڳي توهان جو بيهه نٿو ڳري يا ڇا ته هڪ سيٽي وڌيڪ لڳائجو. چڱي طرح ميش ڪرڻ کان پوء اسان ان ۾ وجهنداسين لوڻ، گڏ وجهنداسين ڪارا مرچ ۽ آمچور پائوڊر. انهن سڀني شين کي مڪس ڪنداسين. اها اسان جي فلنگ تيار ٿي وئي آهي ته هن کي اسان سائيڊ ڪري رکنداس. هاڻي آلو جو بيس ٺاهينداسين ته مان هتي بوائل پٽاٽا کنيا آهن. ستن کان اٺ بوائل پٽاٽا آهن. کي چڱي طرح ميش ڪنداس پهريون جيئن اسان پيٽس ٺاهيندا آهيون. ان ۾ وجهنداسين اسان ڪڻڪ جو اٽو يا سما جو اٽو ۽ ڀڳر جو اٽو به ان کي چئبو آهي. جام ڄڻا مون کان لاسٽ واري ويڊيو ۾ پڇن پيا ڀڳر جو اٽو ڇا ٿيندو آهي ته سما جا جيڪي چانور هوندا آهن جنهن کي سمڪ چاول به چئبو آهي ان جو اٽو هوندو آهي اهو جيڪو اسپيشلي گيارس ۾ کائبو آهي. ان ۾ اسان وجهنداسين لوڻ. جيڪو مان اٽو وڌو آهي اهو ون فورٿ ڪپ آهي لڳ ڀڳ چئن چمچن جي قريب. چڱي طرح مڪس ڪنداس اور اها اسان جي ڪوٽنگ جيڪا آهي تيار ٿي وئي آهي. هڪ پورشن کڻندم اور ان ۾ اسان ڀرينداسين بيهه جي فلنگ جيڪا ٺاهي رکي هئي سي. اسان جي هتي پيٽس جيڪا آهي يعني اها چاپ جيڪا آهي گيارسي ٿوري وڏي ملندي آهي ته مان اوڙو ئي جيئن بازار جو لڪ ايندو آهي تيئن مان وڏي ٺاهي آهي. توهان چاهيو ته سائيز ننڍي ڪري سگهندا آهيو. هي اسان جي پيٽس ريڊي ٿي وئي آهي. توهان چاهيو ته اهي ٺاهي ڪري فرج ۾ رکي سگهندا آهيو. جيڏي مهل توهان کي کائڻو هجي ته هن کي فرائي ڪجي. ته هن کي اسان شيلو فرائي ڪنداسين. اها گيارسي چاپ جيڪا آهي بيهه ۽ آلو جي جيڪا ڀاڄي آهي ان سان ڏاڍي بڙيا لڳندي آهي. جيئن مان ٻڌايومانو اهي اسپيشلي اسان گيارس ڏينهن ٺاهيندا آهيون. اسان جي الهاس نگر ۾ ته جيڪي ناشتن وارا آهن يا ڪافي شاپس تي اها پيٽس جيڪا آهي ايزيلي ملي ويندي آهي پر جيڪي الهاس نگر کان ٻاهر رهن ٿا انهن کي اها نه ملندي آهي ته انهن جي لاء اهو ويڊيو اسپيشلي آهي ته اهي گهر ۾ اها ساڳي چاپ ٺاهي ڪري اور کائن گيارسي چاپ جيڪا ڏاڍي ٽيسٽي آهي. سو چڱي طرح ٻنهي پاسي اسان هن کي سيڪينداس. هي لڳ ڀڳ تيار ٿي وئي آ. اور ان پيٽس سان گڏ مان توهان کي ٻڌايو ته اسان بيهه ۽ آلو جي ڀاڄي کائيندا آهيون. اچو ته مان توهان کي اها ٻڌايان ٿي. سڀني کان پهريون کڻنداسين هڪ تئي، ان ۾ وجهنداسين تيل، ٽن کان چار چمچا تيل وجهنداسين ۽ ان ۾ لڳ ڀڳ ٽي چمچا اسان ان ۾ وجهنداسين گيارسي اٽو جنهن کي ڀڳر جو اٽو به چوندا آهن ۽ ان کي اسان کي ڀڃڻو آهي. جيستائين اهو برائون ٿي وڃي. جيئن اسان ڪڙهي ٺاهيندا آهيون ته بيسڻ کي ڀڃندا آهيون تيئن هتي اسان کي گيارسي اٽي کي ڀڃڻو آهي. ان ڀاڄيء ۾ نه بصر جو استعمال ٿيندو آهي نه ٽماٽي جو استعمال ٿيندو آهي. ڏسو جيئن جيئن ڀڃنداسين ان جو ڪلر جيڪو آهي ڊارڪ ٿيندو ويندو. جيڏي مهل پٽاٽي کان ٿورو سو لائيٽ ڪلر ٿيندو يعني فون ڪلر جنهن کي اسان چوندا آهيون ته ان ۾ اسان پاڻي وجهنداسين. پاڻي وجهڻ کان پوء ڏسندو ته ائين لڳندو آهي ڄڻ شڍو پاڻي آهي يا گريوي ڪانهي ڪا پر جيئن ان کي بوائل ڪنداسين اهو گهاٽو ٿيندو ويندو. ان ۾ وجهنداسين ڪارا مرچ، لوڻ ۽ ڀاڄين ۾ وجهنداسين ٻه شيون هڪ پٽاٽو وجهنداسين بوائل ڪري اور ٻيو وجهنداسين بيهه. بيهن کي اسان پهريون ڪٽي صاف ڪري ننڍا ٽڪر ڪنداسين ۽ لڳ ڀڳ ٽي سيٽيون لڳائي ڪري ان کي بوائل ڪنداسين. ڏسو هتي مان هاڻي اهي ڏيڍ سو گرام بيهه کنيا آهن اور ٻن پٽاٽن جو استعمال ڪيو آهي. ان مان لڳ ڀڳ ٽن کان چئن ڄڻن لاء ڀاڄي ٺهي ويندي. ان کي چڱي طرح مڪس ڪنداسين اسان. جيئن اهو ٽڪڻ چالو ٿيندو ڏسو اڃا ڀاڄي جيڪا آهي شڍي آهي پر جيئن ٽڪو ايندو ان کان پوء گئس کي سم ڪنداسين جيستائين ڀاڄي سجي تيستائين جيڪا گدامڙي آهي اها پسجي وئي آهي مطلب سافٽ ٿي وئي آهي ان کي ميش ڪري ان جو پلپ الڳ ڪنداسين اور ان جو جيڪو پاڻي آهي ان جو استعمال ڪنداس. ان کان پهريون هڪڙو ويڊيو وڌو هو مان جنهن ۾ ٻڌايو ڍوڍي سان اسان جيڏي مهل ڀاڄي ٺاهيندا آهيون ته ان ۾ آمچور جو استعمال ڪندا آهيون ساڳيو ويڊيو مان پهريون به اپلوڊ ڪيو آهي اهو ڍوڍي سان ڪيو هو پر هي جيڪا آهي چاپ سان ڀاڄي ٺاهڻي آهي اسان کي ته ان ۾ جيڪا کٽاس ٿوري وڌيڪ هوندي آهي ته اسان هتي گدامڙي جو استعمال ڪندا آهيون ڇاڪاڻ ته ان ۾ ڪا به چٽڻي جو استعمال نه ٿيندو آهي ته ڀاڄيء ۾ ئي گدامڙي پوندي آهي ته اهو پلپ جيڪو نڪتو آهي اهو پلپ اسان ڇاڻي ڪري ڀاڄيء ۾ وجهنداسين. ڏسو هيء اسان جي گيارسي ڀاڄي تيار ٿي وئي آهي. هڪ ٽرڪو ايندو اور گئس کي اسان بند ڪنداسين. ڪنسسٽنسي ان جي ڏسو پهريون کان ٿڪ ٿي وئي آهي بلڪل ريڊي ٿي وئي اور گرما گرم اسان چاپ ۽ گيارسي ڀاڄي کي اسان گرما گرم سرو ڪنداسين جيڪا ريئلي ۾ ڏاڍي ٽيسٽي ٺهندي آهي ته هڪ دفعو اها ضرور ٺاهجو ۽ مونکي ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌائجو ته توهان کي اها ريسيپي ڪيئن لڳي پهريون مان اها گيارسي ڀاڄي وڌي جنهن ۾ مان ٻڌايومانو آمچور پائوڊر جو استعمال ڪيو هو ته ان جو ڪلر ٿورو لائيٽ هوندو آهي اور هي گدامڙي جي پاڻي سان ٺهيل آهي ته ان جو ٿورو ڪلر جيڪو آهي ڊارڪ ٿيندو آهي چاپ ۽ ڀاڄي الڳ الڳ به سرو ڪبي آهي يا هن طرح هيٺان چاپ رکجي اور مٿان ان جي ڀاڄي وجهي ڪري سرو ڪجي ڏسو ان ۾ فلنگ ٻاهران ڪرسپي اور اندر سافٽ ٿيندي آهي اها پيٽس ته هڪ دفعو ضرور ٺاهيو اور مونکي ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌايو ته توهان کي اها ريسيپي ڪيئن لڳي. گيارسي روٽي، گيارسي ڀاڄي ان سان گڏ ڍوڍو، سانوري ڪيئن ٺاهجي يعني سما جو جيڪو ڀت هوندو آ، گيارسي ڪهڙي پوڄا ڪجي، ڪهڙي ڪٿا ڪجي سڀ مان ويڊيوز اپلوڊ ڪري چڪي آهيان اهي ضرور چيڪ ڪجو. اگر توهان کي منهنجي ويڊيو پسند آئي هجي ته ان کي لائيڪ ڪجو، شيئر ڪجو اور سبسڪرائيب ڪجو. فيس بڪ اور انسٽاگرام تي مون کي ضرور فالو ڪجو اور منهنجو ويڊيو ڏسڻ لاء ڌنيواد. جئي جهوليلال.